Roll. Go. ماسي السلام عليڪم. وعليڪم السلام بابا خوش آهين؟ ماسي توهان خوش آهيو نه؟ ها باقي توهان خوش آهيو؟ جي جي اسان بلڪل خوش آهيون. ويهه ابا ويهه. ماسي خوش ته آهين نه؟ ها ابا خير لڳو پيو آ. پٽ تون ٻڌاء تنهنجو هتي خير سان اچڻ ٿيو نه؟ ها ماسي خير آ. تنهنجي ۽ ماسڙ جي سڪ لڳي، سوچيم ته ڏسي اچان. شان جا پيء، او شان جا پيء! هيڏي ٻاهر اچ، ڏس ڪير آيو آ. السلام عليڪم ماسڙ. وعليڪم السلام، وعليڪم السلام بابا. بابا اچي وئين نه خير سان. بابا ٻڌاء ته سهي، ايترن ڏينهن کان اڄ ڀيرو ڪيو اٿئي، خير ته هو نه بابا؟ بس ماسڙ، ٻني جي ڪم ڪار ۾ جڪڙيا پيا آهيون، واندڪا ئي ڪانه ٿي ملي. ماسڙ، ماسات شاهه نظر ڪونه ٿو اچي. بابا، هو نه جيئرن ۾ نه مئلن ۾، باقي ڪڏهن ڪڏهن گهر اچي ٿو. نه ته تنهنجي هي ماسي در نهاري نهاري سمهي ٿي پوي بابا. ها ابا، الائي ڪنهن جي منهنجي ٻچڙي کي نظر لڳي وئي. ابا، ڇڏ تون انهي ڳالهه کي، ڀلا اهو ته ٻڌاء ڌيء زيبو ته خوش آ نه؟ ها ماسڙ. ڇو با، کڻي ٿڌو ساهه ڀري، خير ته آهي نه؟ ماسي مومل وارا به آيا هئا ادي زيبو لاء. ماسات شيرل کي به ماستري ملي آ. ابا، پوء تو ڇا چين؟ مان ته صاف صاف چئي ڇڏيمان ماسي، زيبو ماسي وارن جي امانت آ. ها با، سچ ٿو چوين، نه تنهنجو ڏوهه نه منهنجو ڏوهه. جي الله ماري ڇڏي ها اهڙا ڏينهن نه ڏسون ها. پڙهيل لکيل پٽ نشئي ۽ هيروني ٿي ويو بابا. جڏهن شاهن جي ڪتابن تي نظر پوندي آ نه مان ته اصل مري ويندو آهيان بابا. پر هڪڙي اميد اها زنده ڪندي آ. شل شاهن پٽ انهي مٺي زهر کي ڇڏي ڏي. هاڻي مان هلان ٿو. ابا ويهه نه ماني باني کائي وڃ ابا. ماسي ادي اسڪول کان واپس گهر آئي هوندي سو گهر ۾ به ٻيو ڪم ڪار آهي هاڻي مون کي اجازت ڏيو مان وڃان. چڱو ابا. ٺيڪ آ ماسڙ. بابا خوش هجين. خدا حافظ.